Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillah. Assalatu wassalamu ala Rasulillah sallallahu alayhi wasallam. Ikhwat al-iman. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Zikrii gabaabduu takka kan gartee khayrii duniyaa fi akhiraa yoo siidhaan kadhanne walitti Rabbi subhaanahu wa ta'ala nuu qabu tokkoon isin barsiisuudhaaf yaalii godha. Insha Allah nama baratee itti dalagu Rabbi subhaanahu wa ta'ala nu haa godhu. Min jawaami'i du'aa. Du'aayii waan khayrii duniyaa fi akhiraa walitti namaa qabdu jechuudha. Yookaanuu kadhaa khayrii gaarii duniyaa fi akhiraa walitti namaa qabdu. جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، كيف أقول حين أسأل ربي؟ قربان تكو نبي خينيت رفيت. جاء رجل قربان تكو رفيت إلى النبي صلى الله عليه وسلم كما يرجم ربي ترفيت نجاء في رحمة سنة تاجراته، فقال جئين: يا رسول الله، يا إرجم ربي، كيف أقول أكمن جاء حين أسأل ربي؟ يا ربي خي خرد مي أكمت جئتي ربي خي خرد أجي كافتي رسول خيني عليه الصلاة والسلام. إخوتا أكمت مي ربي خيني خردنا مثلين لالي الرابرة لندوكم أكمت ربي خي خرد يا ربي خي خرد شو بربادي، لأن الدعاء هي العبادة. دعاء متانسي عبادة وان تادف عبادة جبدون عبادة رأيلي عبادة خيسة جبت وان تادف الله سبحانه وتعالى يؤتي سخرتي سر جالة وان تادف أكمتين ربي خي خرد أجي كافت. قال النبي صلى الله عليه وسلم نبي كن ينجا في رحمة الله تاجراته قل جي جين قربا في سقافة خنان: اللهم اغفر لي، اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني. يا الله، أحلى دعاء. دعاء هدو أكان بريدو تاتي أكان الدور ما قمتيست دعاء سني دوب دعاء انتون. اللهم اغفر لي، اللهم اغفر لي يا ربنا أرارم جي، وارحمني يا رب رحمتنا أقول جي، وعافني يا رب نجي نباس جي، وارزقني يا رب رزقي اللي ناخن فيانا خن رزقي ناخن جي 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 رسول الله عليه الصلاة والسلام صحابة شيخنا برسيس: اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني. أربع كلمات وأفر كالجتافر خوان دنيا في آخرة ولتنا ما قبل. سبحان الله. اللهم اغفر لي يا ربنا أرارم، وارحمني يا رب رحمتنا أولي، وعافني يا رب نجينا باس دنيا في آخرة، وارزقني يا ربي رزقي بلو تحرام كمن تحلال ولتنا قبينا خني جي خلق جي رسول الله عليه الصلاة والسلام. يروح على سنة كم تلاتينان ويجمع أصابعه حركيسا ولتكبايا حركسا شنتسا خنا كانت شنتسا ولتكب إلا الإبهام أبو قدوم لي حركسا كانت عدب دوائرة عدب دوائرة حركة كانت قبني خلتن، لأنه رب سبحانه وتعالى نمتك حركيسي كده قبتي نمتك حركيسي كده قبتي سخلتي حركنا ما كانت دوا قد ديبسو نكان فتي رسول صلى الله عليه وسلم. إذن دعائي أدب دعائرة أكنت حركة ربي رقبتورا ويجمع أصابعه حركة قبسها ولتكبة إلا الإبهام أبو قدوم ليجو، فإن هؤلاء وانتوني أفراس دبنسوني تجمع لك ولتسيف كبدي دنياك وآخرتك. دنياتي في خيري دنياتي في خيري آخراتي ولسي كبدي. صحيح المسلم حديث خنا مسلم تلوغا باس خناف أبو الإسلام: اللهم اغفر له، اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني، سواء كان في الصلاة صلاة خيسته صلاة على التليته خلاتون إن شاء الله نور التاجرات نم ربي سبحانه وتعالى إساني في اللي أرارم إساني في اللي رحمته قولي إساني في اللي أقرتي الرخوتيف إساني اللي نجيه قولي إساني في اللي أقرتي رحمته قولي وهو رزقي اللي إساني خني ورسني رب سبحانه وتعالى نحاول سنتا إن شاء الله ذكري براتين حقول ديشانو. السلام عليكم ورحمة الله وبركاته.